اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. مؤمن مسلمان یس آس ونان بہس داغ دار جناب محمد رسول اللہ تم بڑ بار مسرت خوشی دنیا خاطر آخرت خاطر بالکل کہ سہ وات تر دربارس مز یت عرش کھوت زیادہ تھوا یہ ملک فرشت سلام گزاران خدمت گار تم دربارک کوتا خوش نصیب یس یہ صلاح کار مددگار تم دربار مز وات رہنمائی کرن تی مدد کرن ظاہری طور گر یہ مدد تم سعادت مندن یمن اللہ تعالیٰ تو بلائی بس بنہ کھانا ٹریول ایجنسی خاص کر ون لائبر ایجنسی تو یم کرن تی مدد اللہ تعالیٰ کر یہ مدد تی مدد بہت بہت شکریہ فکر مسلمان سند خاطر اگر کسی ات بکار ان تبر دربار الحمد للہ رب العالمین شاید سعادت مندی گمت تہ عمرہ کورمت الحمد للہ رب العالمین اتری صاحب تر شاید گائیڈ بہت بوزانی تر یت قفلس مز تہ پن سفر کور کیا باسو کیا باسو الحمد للہ مے تقریباً اردہ عمرہ کر رب سند فضل کہ بہت مختلف ٹریول ایجنسیز اتری صبح گمت مزاحد خود یت پہ البتہ مکہس مز یمس ہوٹلس مز وچھ مسفلا شاید اس الخلیل راشد ہوٹل تات مز چلان حض ریسٹورنٹس مز وچھ یہند وچھ مے تت بڑ انتظامات تمام حج یس تم خوش بلکہ یم زن مختلف گروپن ہند بیین ہند تہ تم تہ سروس پرووائڈ کران تو الحمد للہ مے سپود ان سی سعادت یہ کہ بہ گوس ان سی طائف سٹھا محبت متاثر گوس بہ ان سی تو سہ وجہ کہ بہ ووتس ونکس یوت تو ان شاء اللہ بہت روزان پنزگام پلوامہ حوصلہ افزائی خطر ان شاء اللہ امید یہ کہ اوترہ ہمو تھومت پروگرامس مز کہ اس گھو عراق عراق اس ہمو ہوم سدہ دہ ہسا پیکیج تو سدہمہ پہ شاید تو امید چھم کہ مے ریکویسٹ تمس کہ مے تلن یہ